ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئالدى بىلەن خەۋەرلىرىمىزنىڭ مۇھىم مەزمۇنلىرىنى تونۇشتۇرىمىز. ئۇيغۇرلار ئوساكادا نامايىش ئۆتكۈزۈپ، 20 دۆلەت گۇرۇھى باشلىقلىرىغا ئۇيغۇر مەسىلىسىنى ئاڭلاتتى. شىنزو ئابې شى جىنپىڭغا ئۇيغۇر مەسىلىسى ھەققىدە ئېغىز ئاچتى. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنى تارقاقلاشتۇرۇش ھەرىكىتى داۋاملاشماقتا. ئامېرىكىدا ئايروپىلان چۈشۈپ كېتىش ۋەقەسى يۈز بەردى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. 28-ئىيۇن 20 دۆلەت گۇرۇھى باشلىقلار يىغىنى ياپونىيەنىڭ ئوساكا شەھىرىدە باشلانغان بولۇپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتى قاتارلىق ئاممىۋى تەشكىلاتلار يىغىن ئېچىلىدىغان ئورۇنغا بېرىپ، خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭغا قارشى نارازىلىق نامايىشى ئۆتكۈزدى ھەمدە ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئېغىر ۋەزىيىتىنى دۇنيا جامائەتچىلىكىگە ئاڭلاتتى. 28-ئىيۇن كۈنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ياپونىيە ئۇيغۇر بىرلىكى، ھۆر ھىندى تىنچ ئوكيان بىرلىكى تەشكىلاتى، خوڭكوڭغا ئەركىنلىك تەشكىلاتى، ياپونىيە تىبەت بىرلىكى ۋە ياپونىيە موڭغۇل بىرلىكى قاتارلىق تەشكىلاتلار بىرلىكتە مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزۈپ، ھۆر ھىندى تىنچ ئوكيان بىرلىكى تەشكىلاتىنىڭ رەئىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سابىق رەئىسى رابىيە قادىر ئۇيغۇر مەسىلىسىگە ياپونىيە ۋە دۇنيا مەتبۇئاتلىرىنىڭ قىزىقىشىنىڭ ئىنتايىن يۇقىرى بولۇۋاتقانلىقىنى، دۇنيادىكى 20 چوڭ دۆلەتنىڭ ئالىي رەھبەرلىرى ئىشتىراك قىلىۋاتقان بۇنداق بىر يىغىن ئېچىلىۋاتقان ئوساكادا ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئېغىر ۋەزىيىتىنى ئاڭلىتىشنىڭ زور ئەھمىيەتكە ئىگە ئىكەنلىكىنى، پۈتكۈل ئۇيغۇر مىللىتىنىڭ ئېغىر تەھدىتكە دۇچ كېلىۋاتقانلىقىنى، شۇنداقلا خىتاينىڭ سودا ساھەسىدىكى شېرىكلىرى بۇ ۋەزىيەتكە قارىتا جىددىي تەدبىر ئالمىسا، ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ ۋەيران بولۇپ يوقاپ كېتىدىغانلىقىنى بىلدۈرۈپ، ھەرقايسى دۆلەت رەھبەرلىرىنى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان قىرغىنچىلىقنى توختىتىش ھەققىدە شى جىنپىڭغا بېسىم ئىشلىتىشكە چاقىرغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياپونىيەدىكى ۋەكىلى ئىلھام مەھمۇت ئەپەندى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇ قېتىمقى پائالىيەتكە پۇختا تەييارلىق قىلغانلىقىنى، لوزۇنكا ۋە رەسىملەرنى تەييارلاپ، مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدىن سىرت، رەسىم كۆرگەزمىسى ئاچقانلىقىنى، ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئېغىر ۋەزىيىتى بايان قىلىنغان ۋاراقچە تارقاتقانلىقىنى بايان قىلدى. ئوساكادا چاقىرىلغان 20 دۆلەت گۇرۇھى باشلىقلار يىغىنى باشلىنىشتىن بۇرۇن، يەنى 27-ئىيۇن كۈنى ئوساكا شەھىرىدە چوڭ نامايىش ئۆتكۈزۈلگەن. ياپونىيە ئۇيغۇر بىرلىكى تەرىپىدىن ئۇيۇشتۇرۇلغان بۇ پائالىيەتكە ياپونىيەدىكى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋە باشقا ئاممىۋى تەشكىلاتلارنىڭ مەسئۇللىرى ۋە ئەزالىرىدىن بولۇپ، 400 ئەتراپىدا كىشى ئىشتىراك قىلغان. ياپونىيە ئۇيغۇر بىرلىكىنىڭ مەسئۇلى تۇرمەمەت ھاشىم ئەپەندى بۇ ھەقتە مەلۇمات بېرىپ، نامايىش ئارقىلىق ئۇيغۇر تراگېدىيىسىنى ياپونىيە ھۆكۈمىتىگە ۋە 20 دۆلەت گۇرۇھىنىڭ رەھبەرلىرىگە يەتكۈزۈشكە تىرىشقانلىقىنى، بۇنىڭ مۇۋەپپەقىيەتلىك بولغانلىقىنى بىلدۈردى. ياپونىيەنىڭ ئوساكا شەھىرىدە ئېچىلغان 20 دۆلەت گۇرۇھى باشلىقلار يىغىنىدىن بىر كۈن ئاۋۋال، ياپونىيە باش ۋەزىرى شىنزو ئابې خىتاي رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەندە ئۇيغۇر مەسىلىسىنى تىلغا ئالغان. خوڭكوڭدا چىقىدىغان ئالما خەۋەرلىرى تورىنىڭ 28-ئىيۇندىكى خەۋىرىگە قارىغاندا، شىنزو ئابې ئۇيغۇرلار مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇشتىن بۇرۇن، خوڭكوڭنىڭ يەرلىك ھۆكۈمىتى ئېلان قىلغان قاچقۇنلار نىزامىغا تۈزىتىش كىرگۈزۈش نىزامى ھەققىدە شى جىنپىڭغا بىر دۆلەتتە ئىككى خىل تۈزۈم خوڭكوڭدىكى دېموكراتىيەنىڭ گۈللەپ ياشنىشىدا ئىنتايىن مۇھىم رول ئوينىغانلىقىنى، شۇنداقلا ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتىكى جىددىي ۋەزىيىتى ھەققىدە سۆز قىلىپ، كىشىلىك ھوقۇقنىڭ ھۆرمەت قىلىنىشى بەكمۇ مۇھىم ئىكەنلىكىنى ئالاھىدە تەكىتلەپ ئۆتتى. خەۋەردىن مەلۇم بولۇشىچە، خىتاي تەرەپ مەزكۇر يىغىن مەزگىلىدە خوڭكوڭ مەسىلىسى ئوتتۇرىغا چىقمايدۇ دەپ ئويلىغان ئىكەن. ھالبۇكى، خوڭكوڭ خەلقى ئېلىپ بارغان قاچقۇنلار نىزامىغا تۈزىتىش كىرگۈزۈش نىزامىغا قارشى نامايىش خەلقئارادا زور تەسىر پەيدا قىلغانلىقى ئۈچۈن، شى جىنپىڭ بۇ تېمىدىن ئۆزىنى قاچۇرالمىغان. خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلار زىچ ئولتۇراقلاشقان جايلاردىكى ئۇيغۇرلارنى ئاتالمىش ئېشىنچا ئەمگەك كۈچىنى يۆتكەپ ئىشقا ئورۇنلاشتۇرۇش نامىدا خىتاي ئۆلكىلىرىگە يۆتكەۋاتقان بولسا، ئەمدىلىكتە ئۈرۈمچىنىڭ ئۇيغۇرلار نوپۇسى كۆپ سالماقنى ئىگىلەيدىغان كونا شەھەر رايونىدىكى ئۇيغۇر ئاھالىلىرىنى باشقا رايونلارغا تارقاقلاشتۇرۇشقا باشلىغان. تەڭرىتاغ تورىنىڭ مۇناسىۋەتلىك خەۋەردىن مەلۇم بولۇشىچە، ئۈرۈمچىنىڭ كونا شەھەر رايونى، يەنى ھازىرقى تەڭرىتاغ رايونى بىلەن سايباغ رايونى قاتارلىق ئۇيغۇرلار توپلىشىپ ئولتۇراقلاشقان جايلاردىكى ئۇيغۇر ئاھالىلىرى ئاتالمىش زامانىۋىلىققا ئىگە خەلقئارالىق شەھەر بەرپا قىلىش نامىدا باشقا رايونلارغا سېلىنغان بىنا ئۆيلەرگە كۆچۈرۈلگەن. ئىگىلىنىشىچە، بۇ يەردىكى باشقا رايونلار خىتاي نوپۇسى كۆپ سالماقنى ئىگىلەيدىغان رايونلار ئىكەن. خەۋەردە يەنە ئۈرۈمچى تەڭرىتاغ رايونىدىكى قاقاستاغ، قارلىغاچلىقنىڭ بۇ يىل ئاپرېلدىن باشلاپ كۆكەرتىلىپ، ئورمان بەرپا قىلىنغانلىقىمۇ تىلغا ئېلىنغان. ئانالىزچىلار بۇنى خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ جايغا خىتاي پۇقرالىرىنى ئەكېلىپ ئورۇنلاشتۇرۇشىنىڭ ئالدىنقى باسقۇچ خىزمىتى بولۇشى مۇمكىنلىكىنى تەخمىن قىلماقتا. ئۆتكەن مەزگىلدە خىتاي ھۆكۈمىتى قەشقەر كونا شەھەر رايونىنى ئۆزگەرتىپ قۇرۇش نامىدا شۇ جايدا ئولتۇرۇشلۇق ئۇيغۇر ئاھالىلەرنى باشقا جايلارغا سېلىنغان بىنا ئۆيلەرگە كۆچۈرگەن. كۆزەتكۈچىلەر بۇ ھەقتە ئانالىز يۈرگۈزۈپ، خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلار توپلىشىپ ئولتۇراقلاشقان رايونلار ۋە مەھەللىلەردىن خەۋپ ھېس قىلىدىغانلىقى ئۈچۈن ئۇلارنى يۆتكەپ، رايوندىكى توپلىشىپ ئولتۇراقلاشقان ئۇيغۇر ئاھالىلىرىنى تارقاقلاشتۇرۇش ۋە شالاڭلاشتۇرۇش، ئاسان كونترول قىلىش، كۆزىتىش مەقسىتىگە يەتمەكچى بولۇۋاتقانلىقىنى ئىلگىرى سۈرمەكتە. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تېكساس شتاتىدا ئايروپىلان قازاسى يۈز بېرىپ، 10 ئادەم جېنىدىن ئايرىلدى. ئامېرىكا ئاۋىئاتسىيە ئىدارىسى يازما بايانات ئېلان قىلىپ، قازانىڭ ئاددىسون رايونىدىكى ئايرودرومدا بىر خۇسۇسىي ئايروپىلان شۇ جاي ۋاقتى ئەتىگەن سائەت 9 ئەتراپىدا قوزغىلىش يۆنىلىشىدىن چىقىپ كېتىپ، تامغا سوقۇلۇپ ئوت كەتكەنلىكى، ئايروپىلاندىكى 10 ئادەمنىڭ جېنىدىن ئايرىلغانلىقىنى بىلدۈرگەن. قازانىڭ يۈز بېرىش سەۋەبىگە دائىر ئۇچۇر بېرىلمىگەن. ئۆلگەنلەرنىڭ كىملىكلىرىنىڭ تەكشۈرۈش خىزمىتى داۋاملىشىۋاتقان بولغاچقا، ئېلان قىلىنمايدىغانلىقى قەيت قىلىنغان. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.